الصادقین، جیڑھے سچ آلے انہاں دا ساتھ ݙیو۔ سبحان اللہ، نروئی سئیں ساتھ ݙیو۔ کیا؟ کونوا مع الصادقین، ہو ونڄو تساں سچیاں دے نال۔ واہ واہ۔ سچیاں نال رلو۔ رب نے فرمایا کہ بے ایماناں کوں فرمایا۔ ہاں۔ ساݙے رب نے کیا فرمایا؟ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، تساں ݙرو۔ تساں ݙرو ایمان والیو۔ تے ایمان والا تھی کے نہ ݙرے، تاں ہر بندہ آہدے میں ایمان والا۔ ہاں۔ ساݙے کولوں پچھو تاں اساں وارا نہیں کھاندے۔ بے شک۔ ساݙے کولوں کوئی پرہیزگار ہے ہی کوئی کائنا۔ ساݙے کولوں کوئی ایمان والا ہے ہی کائنا ساݙے کولوں زیادہ۔ ہر بندہ ایہو چاہندا جو میں کیا ہاں، ایمان والا ہاں، بھاویں جو کیا ہے۔ بے ایمان۔ جیں ویلے کھیر ݙووݨ پوسی تے پہلو پاݨی جھرنا ݙے واسی، او آہسی میں ایمان والا ہاں۔ بے شک۔ یعنی کہ ہر بندہ آہدے میں ایمان والا ہاں۔ اللہ اکبر۔ اساں انہاں کولوں نہیں پچھدے، اساں حضور کولوں پچھدے۔ بے شک۔ تساں ݙسو جو ایمان والا کیڑھا ہے۔ سبحان اللہ۔ بے شک۔ میݙی اپݨی ڳالھ نہیں، اوقات نہیں، جرات نہیں جو آپوں ڳالھ کراں۔ اٹھاؤ مشکوٰۃ المصابیح، جلد اول۔ جلد اول، کتاب الایمان، صفحہ نمبر 17، حدیث نمبر 40۔ سبحان اللہ۔ عن ابی امامہ، آپ رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرمیندن، ان رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم، ہک بندہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ تے حاضر تھئے۔ عرض کریندے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ݙسو، ما الایمان، ایمان کیکوں آہدن؟ سبحان اللہ۔ یار، ایمان کیکوں آہدن؟ قال، کملی والے آقا نے کیا فرمایا؟ اذا سرتک حسنتک وساءتک سیئتک۔ کملی والے آقا نے فرمایا، جیڑھا نیکی کرے تے خوش تھی پوے، اگر برائی تھی پوے تے غمگین تھی ونڄے، فانت مؤمن، ہیکوں تاں مومن آہدن۔ سبحان اللہ، کیا بات۔ جیڑھا نیکی کرے تے خوش تھی ونڄے، برائی تھیوے تے غمگین تھی ونڄے۔ پریشان تھی ونڄے۔ نیکی کرے تے بندہ خوش وی تھیوے، برائی تھیوے غمگین وی بندہ تھیوے۔ نیکی جو کیتی ہے، او نیکی یاد ہے، گناہ جو کیتے، چوکھا یاد رکھو۔ ہک ہوندے غافل، ہک ہوندے غافل، ٻیا ہوندے عاقل، تریجھا ہوندے کامل۔ کیا؟ غافل، عاقل، کامل۔ غافل کیکوں آہدن؟ توجہ کرو۔ جیڑھا نیکی کرے تے پریشان تھی پوے، گناہ تھی پوے تے خوش تھی پوے، ایکوں غافل آہدن۔ نیکی کرے تے غمگین، تساں آکھسو اے کیویں؟ تے بندہ نیکی وی کرے تے تھی غمگین پوے۔ اے کیویں تھی سڳدے؟ بندہ نیکی کرے بندہ تاں خوش تھیندے۔ اے نیکی غمگین کیویں تھی ویندی؟ نیکی وی کیتی ویٹھا ہووے تے بندہ غمگین تھیوے، اے کیویں؟ میں کہ مثال دے طور تے کہیں بندے نے مولوی کوں 10 روپے ݙتے، ݙتی ویٹھے، ولا بعد وچ سوچ بھائی نہ ݙیوݨے ہن۔ اے نہ کرنی نہیں۔ ٹھیک ہے، خوش بیٹھا ہے، کیتی نیکی کھڑے، ولا پریشان تھیا کھڑے۔ یا کہیں غریب کوں 5 روپے ݙتے، ݙتی بیٹھے، نیکی کیتی بیٹھے، ݙے کے ولا پچھتاوا بیٹھے، ہائے نہ ݙیوݨے۔ گناہ کو۔ کہیں غریب دی امداد کیتی، ولا بعد وچ پچھتاوا بیٹھے، ہائے۔ عزیزاں نے کہ نیکی کیتی کھڑے تے تھیا پریشان بیٹھے۔ تے ٻیا کیا ہے؟ برائی تھی ونڄے تے خوش تھی پوے۔ تساں آکھسو، اے مولوی صاحب، برائی تے برائی تھی، بندہ خوش کیوں تھیندے؟ میں کہ شادی تے کنجری نچوائی سی، پیسے سٹے سی، کیتی گناہ کھڑے، لوکاں کوں ݙسیندا کھڑے، میں اتنے پیسے کیڑھے۔ خوش تھیا کھڑے، کیا بات ہے۔ واہ۔ واہ، واہ۔ ایں پچھتاوا مولوی کوں۔ کہیں عورت نال رابطہ کیتے سی، کہیں چھوہر the number ملایا سی، خوش تھیا کھڑے۔ نمبر ملائی کھڑے، رابطہ کیتی کھڑے، کیتی گناہ کھڑے، بعد لوکاں کوں ݙسیندا بیٹھے جو فلاݨی عورت نال میں رابطہ کیتے وی، کیتی گناہ کھڑے، تھیا خوش کھڑے، ہک خوش تھیا کھڑے، جی ہاں۔ ایکوں آہدن غافل، نیکی کرے تے پریشان تھی پوے۔ گناہ تھی پوے تے خوش تھی پوے، ایکوں غافل آہدن۔ عاقل کیکوں آہدن، توجہ کرو۔ واہ، واہ۔ آپ کہتے ہیں نیکی کرے، خوش تھی پوے۔ برائی کرے تے نفرت۔ برائی تھیوے تے غمگین تھی ونڄے، ایکوں عاقل آہدن۔ سبحان اللہ۔ کامل کیکوں آہدن؟ کامل۔ جی کامل، کامل کیکوں آہدن؟ نیکی کرے، اتنا خوش تھیوے، اتنا خوش تھیوے، اتنا خوش تھیوے جو سمجھو میکوں بادشاہی مل ڳئی۔ کیا بات ہے۔ کہ اتنا خوش تھیوے جو میکوں کیا بادشاہی مل پئی۔ تے اگر گناہ تھی پووے، اتنا رووے، اتنا پریشان تھیوے، او آکھے ساری جائیداد سب کجھ ختم تھی ونڄے ہا، لیکن گناہ نہ تھیوے۔ گناہ نہ تھیوے۔ ہک ہوندے کامل۔ کامل۔ اپݨے آپ کول پچھو، میں اپݨے گریبان اچ جھاتی پاواں۔ تساں اپݨے آپ کول پچھو، غافل اچ شامل ہیں، عاقل اچ شامل ہیں یا کامل اچ شامل ہیں؟ معافی، اللہ اکبر۔ یا غافل ہی ہے وچ، یا کیا؟ واہ، واہ۔ اے نا، حضور علیہ السلام کیا فرمائے؟ ہک بندے نے عرض کیتی، ما الایمان، ایمان کیا ہے؟ حضور نے کیا فرمایا؟ اذا سرتک حسناتک وساءتک سیئاتک، نیکی کرے تے خوش تھی ونڄے، برائی تھی پوے تے غمگین تھی ونڄے، فانت مؤمن، ہک مومن آ۔ مومن آدھن۔ تے بندہ یارہیں دے پیسے ݙیوے تے بعد وچ پچھتاوے ودا، پریشان تھیوے، ہائے نہ ݙیوݨے۔ ہاں، مولوی کوں فیس نہ ݙیوݨی ہئی اتنی۔ بہرحال، عزیزانِ من، حضرت غوث اعظم یارہیں والے پیر۔ سبحان اللہ۔ ہر مہینے یارہیں منے۔ بے شک منے۔ اے ہر مہینے آپ دی ذکر یارہیں منے۔ واہ۔ عزیزانِ من، حضرت غوث اعظم یارہیں والے پیر آپ نمازاں کینا پڑھدے، آپ شام کوں سمدے ہی کینا ہن۔ کیوں؟ آپ کولوں کوئی پچھ گھدا، تساں شام کوں کیوں نہیں وے سمدے؟ آپ نے فرمایا، میں شام کوں سماں، میں شام کوں سماں، اکھ لڳ ونڄے، سویرے نندر نہ کھلے، نماز رہ ونڄے، کل قیامت آلی وار رب پچھ گھنے، میں کیا جواب ݙیساں؟ اللہ اکبر، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ دیکھو، آپ توں واسطے شام کوں نہیں ستے، اساں شام کوں ہی سمدے ہیں، لیکن ساکوں نماز دی پرواہ کائنی۔ اللہ اکبر، معافی۔ مشکوٰۃ المصابیح جلد اول، کتاب الصلاۃ، صفحہ نمبر 59، حدیث نمبر 521۔ واہ۔ حدیث نمبر 521۔ سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے کیا فرمایا؟ کملی والے آقا نے کیا فرمایا؟ ہک بندے نے عرض جو کیتی ہے، کون؟ عن ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ قال، آپ فرمیندن، سألت النبی صلی اللہ علیہ وسلم، میں حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ وچ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ݙساؤ، ای الاعمال، اے جیہاں عمل ݙساؤ، احب الی اللہ، کہ رب کوں ٻہوں پسند ہووے۔ ہاں، کیا بات ہے۔ ای الاعمال، اے جیہاں عمل ݙساؤ، احب الی اللہ، جو رب کوں ٻہوں پسند ہووے۔ واہ۔ سبحان اللہ۔ عزیزانِ من، قال، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، الصلاۃ لوقتہا، نماز ٹائم تے ادا کرو۔ اسیں بہت لیٹ آندا پئے۔ کیا؟ کیا حال ہے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام نے کیا فرمایا؟ الصلاۃ لوقتہا۔ نماز کیا؟ نماز ٹائم تے پڑھی کرو۔ بے شک۔ تساں آکھسو نماز the time تاں ہے پیا، بعد وچ نماز پڑھ گھنساں۔ جے توں آکھیں بعد وچ نماز پڑھ گھنساں، بعد وچ رب مہلت کرے والا کیا؟ اللہ اکبر، بے شک۔ حضور نے کیا فرمایا؟ الصلاۃ لوقتہا، نماز ٹائم تے ادا کر۔ پڑھے ٹائم تے پڑھ۔ عزیزانِ من، اساں اپݨے آپ کوں ݙیکھوں، چوکھے نمازاں پڑھدے ہیں۔ معافی۔ چوکھے رب دی عبادت کریندے ہیں۔ ہاں تو اساں لوگاں کوں آکھوں نا نماز پڑھ، اتے کپڑے ٹھیک ہے۔ بہانے پڑھنا۔ اللہ۔ ساݙی کیویں ڳالھ ہے؟ لوگاں کوں آکھوں نماز پڑھ، اتے کپڑے ٹھیک ہے۔ معافی۔ عزیزانِ من، اتھائیں کر اگر کدیں چوک دے اتے کوئی مولوی دا گریبان پکڑ گھنن، کوئی حافظ دا گریبان پکڑ گھنن، تاں ادھی لوگ تماشا ݙیکھݨ والی ہے۔ بے شک۔ اللہ اکبر، معافی۔ ایسا ملک ہے ساݙا۔ عزیزانِ من، میں کیا آہدا پیا ہاں کہ لوگاں کوں نماز پڑھݨ، کپڑے ٹھیک ہے۔ کپڑے ٹھیک ہے۔ عزیزانِ من، ہک داݨا ہے، داݨا، داݨے کوں زمین دے اندر رہائے، وچوں ونواڑ پیدا تھئے۔ تو ونواڑ رو کے آہدے، تیکوں اوں ویلے پلیت نظر نہیں آیا۔ ہاں۔ اور جئیں ویلے اوندے وچوں پھٹی تیار تھئی ہے، تاں اوں ویلے تیکوں پلیت نظر نہیں آیا۔ اور جئیں ویلے اوہا کپاہ پھٹی چݨوا کے میکوں دیرے تے رکھوائی ڳئی ہے، تیکوں اوں ویلے پلیت نظر نہیں آئی۔ اور ہوں کپاہ کوں چا ڳئے مشینری تے، دھاڳا بݨے۔ اوندے وچوں ڳوٹا تیار تھئے، دھاڳا بݨے۔ جئیں ویلے ٹکڑے ہیں، انہیں میݙے ٹکڑے ٹکڑے کیتے۔ میں ٹکڑیاں دی مار جھلی ہے، عمر تیکوں پلیت نظر نہیں آیا۔ تیݙے تک آ۔ اور جب سوٹ تیݙا تیار تھی ڳئے، کپڑے تیار تھی ڳئے، جب تیں سوٹ پاتے، خود وی پلیت ہیں، ٻئے کوں وی پلیت کر۔ ٻئے کوں پلیت کیتے۔ کیا بات ہے، بے شک، اللہ اکبر، معافی۔ یا حضور علیہ الصلوٰۃ والسلام نے کہا، میں الصلاۃ لوقتہا، نماز ٹائم تے ادا کرا۔ ٹائم تے ادا کرو۔ ݙوجھے نمبر تے کملی والے آقا نے کیا فرمایا؟ واہ، واہ۔ او بندے نے عرض کیتی نا، قلت ثم أي، ایں کولوں وݙا، ایں کولوں بعد۔ قال، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بر الوالدین، والدین دے نال فرمانبرداری کرو۔ بے شک۔ والدین دی ݙیکھ بھال کرائے۔ عزیزانِ من، اساں تاں اے کرݨے ہیں نا کہ جیڑھا ماں پیو دا دل ݙکھائی ودا ہووے تے ولا آ کے جو پیر دے ہتھ اچ ہتھ ݙیواں۔ اوندا کوئی فائدہ کائنی۔ کہندے پیو ماں دا تابعدار جو نہیں، تھیوے پیر دے تابع کیا فائدہ؟ کوئی فائدہ نہیں۔ واہ۔ جیڑھا پیو ماں دا دل ݙکھائی ودا ہووے، انہاں کوں ستائی ودا ہووے، ولا آ کے میں پیر دے ہتھ اچ ہتھ ݙیواں۔ پیر دی ساݙی گݙی جو آوے، اپݨے پڳ نال، اپݨے پٹکے نال پیر دی گݙی دے شیشے صاف۔ ٹائر چمدا پیا تے ٹائر چمدا پیا۔ تے اپݨے پٹکے نال پیر دی گݙی دے ٹائر صاف کرے تے گھر دے وچ ݙو پیر اماں دی بوچھ نال اپݨے بوٹ صاف کرے، ایجھے بھکل کوں کون سمجھاوے؟ تے سݨ۔ اللہ، سبحان اللہ۔ پیر آوے تاں اپݨے کپڑے نال، اپݨے پٹکے نال پیر دی گݙی دے ٹائر صاف کرے، شیشے صاف کرے، گݙی کوں چمکاوے تے گھر وچ اماں دے بوچھے نال کھٹ صاف کرے، ایجھا بھکل کݙوں کامیاب تھی سڳدے؟ معافی نہیں، اللہ اکبر۔ کہ پیو ماں دا تابعدار جو نہیں، تھیوے پیر دے تابع کیا فائدہ؟ کوئی فائدہ۔ منہ یار دا منہ جو نہیں رکھدا، منہ یار مہاوے کیا فائدہ؟ ہووے خادم ڈگری ہتھ دے وچ، چاوے سر تے چھاوی کیا فائدہ؟ جیڑھا گھر وچ سجدے نہیں ݙیندا، ڄلے خانے کعبے کیا فائدہ؟ کیا فائدہ، کیا فائدہ؟ واہ، واہ، واہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ اڄ کل ولی ہی، او جیہے ولی کائنی جیڑھے پہلے ولی ہن۔ بے شک۔ حرام اساں کھاؤں، ولی کتھوں بݨے؟ غوث اعظم یارہویں والے پیر، آپ ویندے جو پئن، اماں او دینار، جیڑھے دینار ہن، درہم ہن، او سی جو رکھ ڳئن کپڑے دے وچ۔ غوث اعظم یارہویں والے پیر ویندے پئن، قافلہ جو ہے، میں قافلہ کوں وی غوث اعظم نے کوڑ نہیں ماریا۔ بھلا بݨدے تاں اوویں ولی ہے۔ بے شک۔ سبحان اللہ۔ او جیہا ولی، جیڑھا ہر ویلے حرام کھاوے، کݙوں ولی بݨݨ چاہوے۔ اللہ اکبر۔ سجے ہک ایس ایچ او ریٹائر تھئے تے اوندے اتے الزام لائے نا جو اے کیا ہے، حرام کھادے، حرام دے پیسے چاتے سی، یعنی کہ حرام کھادے۔ اوکوں عدالت وچ پیش کیتا ڳیا۔ جے ویلے اوکوں آکھیا ڳیا نا تیں حرام کھادے، اوندے اکھیں وچوں آنسو جاری ہو ڳیا اور چہرے تے مدینے والے مصطفیٰ دی سنت ہے۔ آہا۔ او جج پچھݨ پئے ڳئے، ݙسا کوئی۔ او آکھے، ایویں کرو جو میکوں کل تک مہلت ݙیوو۔ او آکھے، چلو ٹھیک ہے۔ گھر ڳئے، روندا پئے، سر سجدے وچ رکھ کے اکھیں وچوں آنسو وہیندا پئے۔ عزیزانِ من، ولا ستا جو ہے حضور دا دیدار تھئے۔ آہا۔ حضور آکھیا جو پریشان نہ تھی۔ جے ویلے ٻئی ݙیہاڑ تھئی ہے، سویر تھئی ہے، او جج کولوں آئے، پیشی لڳی ہے، تے جج نے آکھیا، ݙے حال۔ تاں اونے ایس ایچ او نے کیا آکھے؟ ساݙی اونے ایس ایچ او نے آکھے کہ ایویں کرو، میݙے سواری ہے گھوڑا، میݙی سواری ہے، اوکوں سݙو، حرام دے پیسے نال گھاہ گھن کے سٹو، اے میݙی سواری، اے حرام دے پیسے نال گھدا ہویا گھاہ کھاندی ہے یا کوئی نہ؟ واہ، واہ، واہ۔ اے گھوڑا کھاندے یا کوئی نہ؟ حرام دے پیسے نال گھدا ہویا گھاہ۔ جے ویلے سواری کوں سݙیا ڳئے، استاد جی، انہیں منہ نہیں ماریا۔ واہ واہ، جیندی گھوڑا سواری نہ کھاوے۔ گھوڑا حرام دے پیسے دا جیڑھا گھاہ گھدا ڳیا، او گھاہ نہیں سی کھادا۔ تاں ہوں ویلے ایس ایچ او نے آکھے، ہوں ویلے جیب وچوں پیسے کڈھے سی۔ بُکھے پراݨے استاد جی پیسے آ۔ میں کیوں نہیں حلال دے پیسے من کے ہن نال گھاہ گھن۔ جے ویلے او حلال دے پیسے نال گھاہ گھن کے این جیندی سواری، گھوڑا۔ جیندی سواری حرام نہیں کھادی، اوندا سوار۔ اللہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات۔ سوار حرام کیویں کھاندے؟ سوار کیویں کھاندے؟ عزیزانِ من، اے حرام جے بندہ کھاوے نا، ہک مسئلہ وی سݨ گھنو۔ ہک نا حرام سمجھ کے حرام کولوں بچ ونڄݨا۔ واہ۔ مسئلہ وی ہے، توجہ کرو۔ حرام سمجھ کے حرام کولوں کیا ہے؟ بچ ونڄݨا، ہٹ ونڄݨا۔ تے ݙوجھا، حرام سمجھ کے حرام وچ وڑ ونڄݨا۔ واہ۔ پہلا کیا ہے؟ حرام سمجھ کے حرام وچ ہٹ ونڄݨا۔ ݙوجھے نمبر تے کیا ہے؟ حرام سمجھ کے حرام وچ وڑ ونڄݨا۔ تے تریجھا ہے حرام سمجھ کے حرام کوں حلال چا سمجھݨا۔ معافی، معافی۔ حرام سمجھ کے حرام کوں حلال چا سمجھݨا۔ غوث اعظم یارہویں والے پیر عبادت جو کریندے پئے ہن، تاں ایویں یکدم آسمان تے ایویں نور چھا ڳیا اتے۔ اتوں آواز آئی کہ اے غوث اعظم، اے عبدالقادر، اساں عبادت دی بس کر، میں رب تیرے اتے ٻہوں راضی ہاں۔ تیرے واسطے حلال جیڑھے حرام ہن، او وی حلال کر ݙتے ڳئے۔ ہوں ویلے آپ نے فرمایا، لا حول ولا قوۃ الا۔ ہوں ویلے شیطان ہو سکدا، میرے رب تو فرماندے، حی علی الصلاۃ، او نماز پڑھ، توں رکے نہیں۔ اللہ۔ میرے رب تو فرماندے، حلال کھاؤ، حرام کولوں بچو۔ تو آہدے رب نے کہے تیرے واسطے حرام کوں حلال کر چھوڑو۔ میں کیا آہدا پیا نہیں، حلال، ہک بندہ حرام سمجھ کے حرام وچ، حرام کولوں بچ ونڄے۔ یا حرام سمجھ کے حرام کولوں وچ وڑ ونڄے۔ سائیں، جیڑھا حرام سمجھ کے حرام وچ وڑ ونڄے، حرام کوں ڄاݨدا، حرام سمجھ کے حرام وچ وڑ ونڄݨا۔ اے پتہ ہے جو اے گناہ ہے، اے سود دا پیسہ حرام ہے، ولا وی بندہ سود دا پیسہ چا تے آوے۔ پتہ ہے جو اے فلانا گناہ ہے، ٻئے دی عزت کوں تکݨا اے گناہ ہے، ولا وی بندہ گناہ کیتی رہوے۔ عزیزانِ من، اے خنزیر، سور، اے گوشت حرام ہے، حرام سمجھ کے بندہ کھادی آوے۔ تے ٻیا کیا ہے؟ حرام سمجھ کے حرام سمجھ کے حلال، حرام سمجھ کے اوکوں حلال چا بݨاوے۔ جیڑھا بندہ حرام سمجھ کے حلال، مثال دے طور تے بندہ سود چا ݙے سی، پیسے دے سکے، تے او آکھے، او راضی تے میں راضی، کیا کریسی ملاں قاضی؟ او راضی ہے، میں راضی ہاں۔ ایندا مطلب اے ہے، حرام کوں حلال سمجھ، حرام کوں حلال سمجھے سی۔ ایمان ہی ختم، کیتی کرتی دا سارا سامان ہی ختم، نکاح ہی ختم۔ اللہ اکبر، معافی، معافی۔ ٻیا کہیں حرام سمجھ کے حرام کولوں بچ ونڄݨا، ایہو تاں کامیاب۔ ایہو تاں کامیابی ہے۔ حرام سمجھ کے حرام کولوں بچ ونڄݨا، ایہو کہے کامیاب۔ ٻیا کہے حرام سمجھ کے حرام وچ وڑ ونڄݨا۔ پتہ ہی اے حرام ہے۔ ولا وڑا ونڄے، اوکوں حلال نہیں سمجھدا۔ اے تاں گناہ ہے، ایمان ختم نہیں تھیندا، نکاح ختم نہیں تھیندا۔ جیڑھا حرام سمجھ کے حرام کوں حلال چا سمجھے، ایندے نال ایمان ہی ختم، نکاح ہی ختم، کیتی کرتی دا سارا سامان ہی ختم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تے تریجھے نمبر تے کیا ہے؟ آخری ڳالھ۔ ہݨ بندے نے عرض جو کیتے، کیا ای الاعمال، ایجھیاں عمل ݙساؤ، احب الی اللہ، کہ رب کوں ٻہوں پسند ہو۔ حضور نے کیا فرمایا؟ الصلاۃ لوقتہا، نماز ٹائم تے ادا کرو۔ بے شک۔ نماز ٹائم تے پڑھی۔ ݙوجھے نمبر تے، قلت ثم ای، ایں کولوں بعد حضور نے کیا فرمایا؟ بر الوالدین، والدین دے نال احسان کرو۔ احسان کرو۔ قلت ثم ای، ایں کولوں تریجھے نمبر تے ودھ کے حضور نے فرمایا، الجہاد فی سبیل اللہ۔ جہاد کرو۔ رب دے رستے تے کیا ہے؟ جہاد ہے۔ جہاد ہی کرو۔ اگر مولوی ایویں سب ڈوکے لئی ودے۔ ایویں جہاد دے بارے ڳالھ کرن، میں کہ جہاد دے بارے کیوں نہ ڳالھ کروں؟ جے جہاد دے بارے توں ساکوں رکیندیں، ولا 313 غزوہ بدر، جنگ بدر تھئی ہے رمضان 17 کوں، ولا حضور کوں روک، حضور گھن کے ڳیا۔ گھن کے ڳیا، بے شک۔ امام عالی مقام امام حسین کربلا دے ٹبے تے ڳئے، اتھاں کر نماز پڑھے، اتھاں کر کتنے شہید تھئے، جنگ لڑی ڳئی ہے۔ عزیزانِ من، ݙساؤ تاں سہی نا، جے اے ساکوں رکیندے وے جہاد، جہاد، اے مولوی ڳالھ کرے، فتوے ولا حضور تے لا، امام عالی مقام امام حسین تے لا۔ نہیں سمجھ۔ عزیزانِ من، وقت اوویں نمازاں ساݙے کائنی، روزے ساݙے کائنی، پیسہ ہے حج ساݙے، اساں نہیں کریندے، زکوٰۃ ہے، اساں غریباں کوں زکوٰۃ ݙیندے نہیں۔ وقت آوݨا ہے جیں ویلے اعلان وݙے ویلے تھیندن، کیا تھیندن؟ روزے دارو، اللہ رسول دے پیارو، جنت دے حقدار ہو۔ جنت دے حقدار۔ جنت دے حقدار ہو۔ میں کہ اعلان نہیں ݙیکھ، اپݨے کرتوت ہی ݙیکھ۔ اعلان نہیں ݙیکھ، اپݨے کرتوت ہی ݙیکھ۔ واہ واہ۔ عزیزانِ من، کہ راتیں جاڳن شیخ سداویں، راتیں جاڳن کتے کن توں اُتے۔ راتیں جاڳن شیخ سداویں، راتیں جاڳن کتے تیں توں اُتے۔ در اپݨے مالک دا نہ چھݙدے، بھاویں سو سو وڄن جُتے تیں توں اُتے۔ اوئے اٹھ بھلیا یار نوں راضی کر لے، جتھے بازی لے ڳئے کتے تیں توں اُتے۔ واہ، سبحان اللہ۔